سٺا انسان پٿر جو جواب پٿر سان نه ڏيندا آهن پر ان پٿر جو بهتر استعمال ڪندا آهن. ماڻهن جي پرواهه نه ڪريو، ماڻهن جو ڪم ئي آهي ڳالهيون ڪرڻ. همت ۽ حوصلو رکو. جنهن کي به پياس هوندي آهي، سمنڊ به ان وٽ هلي ايندو آهي. ٻين جي بڪواس تي نه ڌيان ڏيڻو آهي، نه وري بڪواس جو جواب ڏيڻو آهي. زندگي جي خوبصورتي ۽ مزو ئي تڏهن آهي جڏهن حالتون ڏکيون هجن پر حوصلا بلند هجن. خدا هر انسان کي اها طاقت ڏني آهي جيڪو ڪجهه اسان سوچي سگهون ٿا اهو ڪري به سگهون ٿا. ناڪامين مان مليل تجربو ئي ڪاميابي جي ضمانت آهي. شروع ڪريو ۽ ڪم ڪريو. وري ڪم ڪريو ۽ وري ڪم ڪريو. ناڪامي کان ڊڄو نه. هر ڪامياب انسان جو سفر به ائين ئي رهيو آهي. رسڪ کڻو، همت، حوصلو ۽ جنون کي قائم رکو. ڪنهن به ڪنهن سان به پنهنجي ڀيٽ نه ڪريو. جيئن چنڊ ۽ سج الڳ ۽ بهتر آهن، ائين هر انسان اهم ۽ بهتر آهي. جيڪڏهن ڪي ماڻهو سمجهن ٿا ته اوهان ڪجهه نٿا ڪري سگهو ته پوء پڪ اوهان اهو ڪجهه ڪري سگهو ٿا جيڪو هر ڪو نٿو ڪري سگهي. اوهان ڪمال ڪرڻ وارا آهيو. تڪليف ته مرده وٽ نه هوندي آهي. اگر اسان زنده آهيون ته تڪليف ته زندگي جو حصو آهن. اها ڪهڙي زندگي چئبي جنهن ۾ چئلينج ۽ تڪليف نه هجي. اهي ڏينهن مضبوط ڪرڻ لاء هوندا آهن. همت نه هارجي، محنت کي جاري رکڻ گهرجي. خاموشي سان محنت جاري رکو، ڪاميابي توهان جا قدم چمندي. مهرباني.